صباح انتي خم زقاطمنا قديمنا تنفلط كمي مبلنا مقصنا دو ويس متشعلنا ابزا فيلم كلتا سب حدار ناي مصاعتتن بكاميرا رخيبهم كمي غيرم ناب روحهم يوعلوا نساخه كمي غيرا هيوتهم تحمسهم حبيرنا نكتاتل سلام زي ناب سينما يو كم تلمود ترى زي تفلت فيلم حيزلكم مزيل له سبسكرايب مبال ناب سينما يتهو سناي مكتتال فيلمنا تجمر تشسترن باولان استبهالو سبعين سبيتن نبرو زم سب حدار حدا ناي قدم نبرت شيطلو دكان يورو كابت حتاتنت المملاء دما اب حدا هوتيل يحبو كابتم سرقوم نبرتات كا قدم بي سسال سالي رخبو بيكاسو يسيلوا نونو ايكون እና ተባሃሉ ድማ ይማጎቱ ኣብዚ እዋን ድማ ቸስተር ሓንቲ ኣረጊት ካሜራ ይረክብ ካብኡን ሰበይቱ ደው ኣቢሉ ይስእላ ኮይኑ ግና እታ ካሜራ ዝተፍኣቱ ስእሊ ካብቲ ሰኣሎ ዝተፈለየ ነበረ ኣብቲ ስእሊ ድማ ሰበይቱ ዓቢ ካፖርት ኸዲና ነበረት ንግዚኡ እታ ካሜራ ናይ ቀደም ምስ ምዃና ዝኾነ ጸገም ሃልይዋ ዝተፈጠረ ምስሊ መሲልዎም ነበረ ካብኡ ግና ድሕሪ ሒደት ደቓይቕ ፓውላ ነታ ኣብታ ስእሊ ዘላ ካፖርት ካብቲ ዝሰረቐዎ ንብረታት ውሽጢ ተረኽባ تخدينا خان سبعايا تشستر سألن إلى تطأو تبل تشستر دوا بحالا أنت رأي مستعب تسأل زلا دوا بحالا معرخ ونه شعوك عزا كاميرا نايمت سأتتن بمخانا يغنزو انتاي كمتسانا يخوني لم دما نايتز عرفو الهوتيل معصو يسألوه أبتو هوتيل دما نباولا حوا دوي لي رئيوه اتود قنا أبيت ما أسرت سلازلو مسلو كابي كمزمت دما يجنقهم دحر حموش دقيقة دما حاو باولا زخونه ودوارد نابتو هوتيل يمتسئ كابيت ما أسرت مولي وكم زوات أدماي نقرم ودوار اتفوتو مسرعي دنسوه How come؟ إذا مسلسة خانا إذا كاميرا نايمتن بايفولي كقلت نابرا وحاون موعال محساب يجمرو دحر بزو حساب دما تشستر أب تلفزيون ناي أفراس كددم يرئي نزا كاميرا تتقيمهم دما بزو أفراس تقرع نختصاوتو حساب يهب نابتبوتها بمخاد دما أتم أفراس كددم تجمرو لا ساعات بمحاز أبتم ودأتا نايت كددم فوتو يسألو فرس قطر شدش دما قداماي ناوات يرئيو كاو زلوم سل كلو نفرس قطر شدشتي مدولو اتفرس مستعوته دما ازي بزح سلدي بلعو طلعنا تصاوت زاكو سلدي اب تحزو هوتيل يخزنوه اتمساسي مصي دما نتا كاميرا يريا بصبقه وني مارخ كاوفت كاميرا زنبره بفرنسا تصحف صحف ينبولمو يترجمو التصحف كان حدا وناني 10 تعدل زبل نبره بز سنبره تشستر نتمساسي يسغو نعوا باريرو دما مسبيتون زمون مغوت يجمر باولا أتنز قريانا عدلات نخفو غزي نحيين تبل جسترن ودواردن غنا نعين عايلم كمنا طولو جمرو هندبت دما حانت فوتو يسألو اتو فوتو ترأيو دما باولا سنبيدا خويلا نبرت كلتيوم كافت فوتو زغمتو ونغر تهالوا حديوم نحديوم استقاتلو باولا 5 سنبرت ينيرو كلتيوم كيتقدمو نخقدمو دما يحسبو بسنك زخا بأسوم يقوارصون يقوارأس قالسوم يبرتعو كقالسو دما كلتيوم بمسكوت يصدفو ناي باولا فوتو حقي خون بزرأيتو دما كويلات سنبد إذا خل ناي طلع سلدي نبينا خم توصلو مسفلت أتقنا باولا كاقواهينا بحقوس تغيد كاو باولا نتاريخ خون بمحساب نايتم تصرفو سوايان حاون ريسا فوتو بمسأل اتعسريتن ناي موداتا ناي فوتو عدل تتقام اتمساسي دما يمتسئ بزعواتهم تصرفو سوات مس قبناتهم كم زفلت دما ينقرا كاو تمساز نبرا سلدي نابورسو ميطرنا في جمر نسا دما نابوليس خدولي لا تليفون تحز اتمساسي دما اتم بوليس مصيم كون عخيم كاسرو لي نغرا كاوتا باولا سالتا ناي موداتا سالي ريا ابت مريت دما سلست ريسا صنحو كاون باولا نغرا نسا دما بسنباده نافت مسكوتنا غوي تخيد كاون الكتريك جمد انقفوا بت مسكوت تصدف بتسباي تمليسو نتسال تراي غنا 4 ريسا صنحو نسون يسور اذا خبي كم زمصت يتفلت كاميرا فتاويت مسلات حجزكات صنحمو كاو غنا تطفاكا 4 سوات بزي من مجدي بزا مسكوت صرفو المخنياتون زيو إذا فيلم كاب توالايت زون زبل تخطاتالي ني 1950 دراما أم عرف كلتا 10 كفالية تركب ناي توالايت زون أدنا أتزل علو حتو قنا له تا كاميرا ناي وحق دي أمتساعت تنبنيرا ويس بعلا يدس بلا أمتساعت فترنيرا ملسون تملكتي مريجكم سلازرأخم نانا مسكن إذا فيديو نحفتيخما لايك وروا حساب رئيتوخمن أو قصال نشرح لكم دليو فيلمن أو كومنت كدفلنا سبسكرايب بمبال ناب سينما يتو أبقى صالي بخالي مدب كسام نرخب سسنايو
السينما أتيه